मेरे दोस्तों बुजुर्गों और अजी साथियों, मेरे तरफों और मेरे हमनवाज शरहान साथी राजा जवेद इन्होंने तरफों और इन साथियों की तरफों अस्सलाम वालेकुम बाद सलाम। ये सारे दोस्तों पता कि साढ़े भाई अब्दुल कादर ने शादी खाना आबादी ने सिलसिले असा तुसा सारे पराए कट्ठे हुए हैं। कोशिश कर सा कि जो कुछ भी जानने थोड़ी हिम्मत अच्छे तरीके पेश करिए। इंसान कोई कोई पेश करना जो कुछ जानना हो। सारे दोस्त एक दफा रल के ताजेदारे मदीना हजरत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम ना कलमा याद करो ताकि महफिल ना आगाज करिए। بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ
نماز محفل کے بعد تعریف اس ذات جڑا کلا پالنہارا اس مالک کی کلیاں حکمتاں اس نے کار سازیاں ایک چھوٹی جی التجائی ہے کافی سارے بندے بزرگ ٹائپے بڑے بندے پیچھے بیٹھے انہیں گئے میری درخواست ہے اگے کافی جگہ بنی ہوئی اگے آج لوٹ کر کیونکہ اگے تقریباً سارے بچے بیٹھے ہوئے تاکہ آسان کی تھوڑا جا مزہ اچھا ہے کہ کچھ سنن والے بندے بیٹھے مہربانی ہو سی باقی پڑھ سنیا اپنی اس مالک کو لیا ہے کہ بتا اس نے کار سازیاں اتجا کی تھی اس مالک کو لگے اس طرح دسیا رکھ لے مان مولا وقر رائے لگا لے ہم تو ایک پہ ہاں
مقصدی ہم دی بری دالت بات چند گلا اسد سسرنی آقا پایدار مدینہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم شان گرامی تھوڑی جی دلدہ کی جائن کرنے نات جنشید دوستان گوھ نظر بسم اللہ کی Hey, hey, hey.
بعد سرکار گواز کی تھی سرکار دسیا او سارے عیب قصور تیرے پار سارے عیب قصور تیرے پار سرکار نے ہی قوالی تعریف کر سکا سجنہ کے بعد بطوری حضرین تھوڑی دیر روم کشمیر سرکار عرف کھڑی نہ کلام نہ مقصد حصہ اس تو بعد اس وقت ساتھ نہیں چاہتا یہاں انشاءاللہ تعالیٰ کوشش کرسا تو بھی پوریا کرا ایک دوست گیٹ تے کرتے مہربانی ہے وہ اندر آکے بیجر ہم کو جوا بنی قربان جاوا فکڑی تو کہ سرکار نے ہر ایک بند کس کے سبق بند ہے اے اس پڑھنا والی نہ کوئی کمال نہیں بلکہ سرکار نے کلام نہ کمال ہے سرکار دسیا او
ارمشكل دي بني يا رب